بدر حجت خدا بسم الله الرحمن الرحيم اللهم كن وليك الحجت ابن الحسن صلوات الله وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإنا حتى تسكنه ورزقات وانوات متيه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد اللهم إني أسألك عاشيا بنت مزاحم حسن في أداء الحسين عليه الصلاة والسلام إلهي ذكر أذان قبول اور منظور فرما ملک بانی اندر خرچ خراجات اپنی مبارکش قبول اور منظور فرما جو بیمار ہیں شفا کلیہ عطا فرما جو بے اولاد ہیں اولاد نرینا عطا فرما دیر سارے بیٹھے ہوں رات دے اس وقت ہیں ہر بندہ سوالی بن کے اس در تے آئے تے آمین ہے دعا مندی قبولیت دا ذریعہ جڑا بندہ منگن آیا اتنی بلند آمین تے آکھے نہ جو نال اللہ بندہ گواہ بن دے مالک جو تنگ دستن تنگ دستی دور فرما جو پریشان ہیں پریشانیاں دور فرما جن مومنین مومنات دی آنکھیں ہیں جو زیارت واسطے سکنیاں سعادت نصیب جڑے دوران سفر ہیں انہاں نوں اپنی حفظ و امان وچ رکھ پاک اللہ اس نازک دور ہر شریف امیر غریب دی عزت محفوظ جتنے حاضرین بیٹھے آمین سارے کہے مالک اس نازک دور سارے حقیقی وارث دے ظہور وچ تعظیم دعوان دی قبولیت دی خاطر صلوات و آواز بلند اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر اللہ اکبر ماشاءاللہ کافی باب بیٹھے ہوں خالق اکبر دا نام بلند ہے بلند آواز نال جواب دیو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ پھر بھی کوشش کرو نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری جائلی آلی جتن حلالی بیٹھے ہوں ہاتھ بلند کر کے عبادت شامل ہو نعرہ حیدری یا علی سلوان و آواز بلند ذکر پاک دی مقبولیت دی خاطر مل کے سلوان اپنے اپنے مرحومین اور خصوصاً بالخصوص وانیان مجلس دے جتنے مرحومین و مرحومات اس دار عرفان دو جلگ اندر جاتی بلندی دی خاطر مل کے سلوات اللہم صلی اللہ محمد کوشش کرو بارویاں کدی آمد و سلم دی وست بھی بجماتوں کے بلند وازن السلوات اللہم صلی اللہ محمد وآل محمد صاحبان معظم احباب عزیز وقار مکرم محترم حاضرین و سامعین ماشاءاللہ بڑا پر زکیدت اور پر روحانیت محول دعا ہے خلق علم بانیان دی توفیقات جزا فرماوے تو سجدنے حاضرین سامعین عزادار شرفا اس مقدس مقام دیا سان رضان حاجات دلی مقاصد لے گیا یو دعا ہے شاءاللہ کوئی بندہ خالج و لینم حکمیں تعمل ہو گئی زیارات نہ شرف حاصل ہو گیا ایک چھوٹی جو اپیل ہے بھی تو جڑ جوان ویر کی بزرگ بیٹھو تھوڑ جا نزدیک آسکر کوئی ایسی کوشش ہے تھوڑ جا نزدیک آسکر چلو جی مہربانی مالک سلامت لکھیں آبات شادر جڑے آگے ہوئے انہوں نے بھلا ہوئے جڑے نہیں آئے انہوں نے بھی بھلا ہوئے میں بغیر کوئی لمحہ ضائع کیتے ایک لفظ بڑے حوالے کرنا چاہنا یہ میرا ذہن ہے میں اس کا ذہن ہو جاؤں یہ میرا ذہن ہے میں اس کا ذہن ہو جاؤں حجاب خالق اکبر کا چین ہو جاؤں جیڑا بندہ سائیں دیکھا چہری جو بیٹھا ہے دے جاندہ جو سائیں ذکر جو بولنا عبادت ہے چھین والال ولایت دفر میں دے خوش نصیب ہے او زبان جڑی سارے ذکر جو بولنے
زبان دا فائدہ ہی نہیں جڑی چوک چ بولے تے سائیں دا ذکر چ نہ بولے جیواں لال ولایت دا فرمیندے جڑا بندہ ساڈے ذکر چ بولے اونوں مرن دے بعد بولن دی لوڑ نہیں اگر میدان محشر او دی یاد تے بولنا پیا یا میرا نانا محمد بولے سی یا میرا دادا علی بولے سی جڑا بندہ بیٹھا بھی سائیں دی کچہری چ ہے جاندا بھی ہے جو سائیں دے ذکر چ بولنا عبادت ہے بندہ عبادت دے وسیلے نال آیا ہوئے بیٹھا سائیں دی کچہری چ ہوئے زبان بندہ رکھدا ہوئے دل چ مرشد حسین بادشاہ وسدا ہوئے سنی شیعہ دی بات ہی نہیں بندہ مسلمان بھی ہوئے اور جاندا بھی ہوئے رب دی قسم اللہ دے اس کائنات چ خوش بخت ہے او عبد خدا جڑا بندہ امام حسین بادشاہ نو اپنا ہادی اپنا پیشوا منیندے سبحان اللہ جی بسم اللہ کرا اللہ دے اس جہان وچ پتہ نہیں کتنا سارا تسی بولو گے کتنا سارا اس جملے تے میں انداد دیو گے کتنی ساری دعا دیو گے کیڑے بندہ زبان نو حرکت دے گا اللہ دے اس جہان وچ امام حسین بادشاہ اس عزت دے نام میں جنوں منن واسطے شیعہ ہونا شرط نہیں سنی ہونا شرط نہیں عیسائی ہونا شرط نہیں دیوبند ہونا شرط نہیں واحد ہستی ہے اللہ دی اس کائنات وچ امام حسین بادشاہ جنوں منن واسطے مذہب ضروری نہیں با ضمیر انسان ہونا ضروری ہے سبحان اللہ بسم اللہ کرا جی بسم اللہ کرا میں لکھ دبا کھاں جی یا علی تو ستر تھوڑے گوش علی شیر شاہ دیا یا ستر تھوڑے حوالے کرنا چاہنا یہ میرا ذہن ہے میں اس کا ذہن ہو جاؤں حجاب خالق کے اکبر کا چین ہو جاؤں سر چاہے بندہ جڑا بندہ بولنا جان دے حجاب خالق کے اکبر کا چین ہو جاؤں بتول کو ماں اس لیے کہا محمد نے نبی کا دل تھا کہ میں بھی حسین ہو جاؤں بسم اللہ مہربانی مہربانی جڑے ہاتھ اٹھے انشاءاللہ کہندے محتاج نہ ہوویں نہایت ہی واجب الاحترام مکرم محترم حاضرین و سامعین اجازت ہے قرآن دی تلاوت شروع کیتی جائے صلوات و جماعتوں کی بلند آواز مشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم بسم الله الرحمن الرحيم صلوا الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وبالقاسم محمد سفر طويل ہے پہلی سطر دورے گوش گزار جس بندے دے دل وچ مرشد علی بادشاہ وسدے سفر طویل ہے راہ نجات چھوٹی ہے علی کا ذکر بڑا ہے حیا سبحان اللہ جی بسم اللہ کرن جی علی کا ذکر بڑا ہے حیات چھوٹی ہے مولا علی کو مولا کائنات
آپ کشف ہوں علی کا نام بڑا ہے کائنات مہربانی آباد شادرو لو جی میں بغیر کسی انتظار دے دل سیندے جو ربیع الاول دے مہینے تو دو چار ستنا اس بادشاہ دی عظمت دی آنکھاں جنہ سید المرسلین خاتم النبیین امام الانبیاء والی مدینہ باعث الہدا حجت اللہ ابن عبداللہ طہٰ یاسین محمد مصطفیٰ باعث وجہ خلقت کائنات جن دے سینے تے اللہ اپنا کلام نازل فرمائے جن دے زبان تے اللہ اپنی وحی دی مہر لئی جن دے سوالک نبیاں دی دستار دا وارث حسنین دا پاک نانا کائنات دی موسنا بی بی دا بابا چلو جنو حالت ہی سمجھ نہیں آئی او بادشاہ جنو اللہ پیادا ہے میرا نبی میں تن نہ بنا وہا اے جہاں نہ بنا وہا بسم اللہ کرام بسم اللہ کرام جڑا اللہ دیاں مرضیاں دے بغیر بولین دے ہی نہیں تو دل چاہنا ہے جو اس بادشاہ دے مہینے دو چار سترہ کسی دے دیشہ ہے ناد دیشہ کلی تو رہا والے کرنا ہے جی اجازت بسم اللہ کرام بات کتنی عجیب کہتے ہو بات کتنی عجیب کہتے ہو مفلسی کا نصیب کہتے ہو ایسے تر انہوں لوگ آمازتے جڑے بنے آدھے ہیں جو سارے ہی کو جائیں ہر کوئی اصلا جیسے انہوں لوگ نلگل کرنا چاہنا بات کتنی عجیب کہتے ہو مفلسی کا نصیب کہتے ہو جس کی جوتی علی اٹھاتا ہو اس نبی کو غریب کہتے ہو سبحان اللہ جی بسم اللہ کرام جی بسم اللہ کرام مالک سلام ہے جی اجازت پڑھئے دو سترہ صلوات و جماعت اوکے اچھا اچھا ماشاءاللہ میں نے آنکھ تے سونی پڑھی جے ایک صلوات کی جی پڑھو جی میں اللہ نے انہا تھے درود پڑھن داکھ دلالا گیا صاحب کمالا گیا ہو امن دلالا گیا تے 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 صاحب کمالا گیا تیرا بجندہ عاشق ہویا تیرا بجندہ عاشق ہویا او سونا رج پالا گیا او امن دلالا گیا جی علی اکیو شمیل اکرام این حتن دی خیر ہوئے جی آباد شادرو زندہ و شادرو جی تو آڑی کیا کہنے مالک تونو سلامت رکھ جی اللہ دی کلی رحمت جڑا عرش تو فرشتے آئے دسنا چانت جو سردار انبیاء دی آمد کے خوش کون کون ہویا ہے او خوش عمران ہویا تیرا جی رحمان ہویا سبحان اللہ جی بسم اللہ کرام
ان هاتھ نہیں کرو جی بسم اللہ نوکرانی او خوش عمران ہویا تیرا زی رحمان ہویا او خوش عمران ہویا تیرا زی رحمان ہویا او خوش عمران ہویا تیرا زی رحمان ہویا ہو جا کیا ہے خوشی کی ہو جا کیڑی آئی تیرا زی رحمان ہویا او خوش عمران ہویا تیرا رحمان ہویا او خوش عمران ہویا تیرا زی رحمان ہویا تے اج عبد لال گئے اج عبد لال گئے اے نازل قرآن یا علی یا علی زندہ و شاد رہو ماں حسینی دورے ترازی ہوئے جڑے حد اٹھے شلق رہنے محتاج نہ ہوئے کیڑی عزت مالک کی میں جرد نہیں میں کون ہو سکتا ہوں اس بادشاہ دا تعارف دساں اس بادشاہ دا تعارف خود خدا دساں ایک عزت دا لفظ تھوڑے حوالے کرنا چاہنا کیڑی عزت دا مالک سردار انبیاء اے والی کون دیندا ہے تے نبی سکلین دیندا ہے بسم اللہ کراں چھوڑ جے ہلن بھائی بس کر بس چھڑ مہربانی جی ماتمیوں ماتمیوں دی بڑی بڑی عزت ہے جڑا بندہ اے ہووے بھی ماتمی تے سائیں دی کچہری دی قدر نہ جانے میری تو جرت نہیں میرے کول تو کوئی لفظ نہیں میں آکھ نہیں سکدا چلا ماپیو نصیب ہو چلا تھوڑی جوانی دے سکھ تھوڑے ماپیو نصیب ہو میں کیڑی عزت دا مالک اے والی کون ہے دیندا ہے نبی سکلے اے والی کون دیندا ہے تے نبی سکلے دیندا ہے اے والی کون دیندا ہے دیندا ہے اے والی کون دیندا ہے تنہا سکلے دیندا ہے اے باپ بتو مالک سلامت رکھیں اللہ بسم اللہ کرم زندہ و شادرو جی اللہ رات اس وقت میں امام خوشکل خوشا شیر خدا حق کا راستہ ولیوں کا بادشاہ فقیروں کے پیشوا نعرہ جی یار جی یار مہربانی مالک سلامت رکھے ڈیر سارا سفر کر رہے ہیں ڈیر سارا سفر کرنے نصیب نال تھوڑے حکم دی تعمیل ہو گئی کوئی ذاتی اوقات وقت نہیں اگر کوئی اوقات وقت ہے تو ہے انہاں دے درد دا گھر ہونا اے جھولی چا کے دعا پہ منگدا رات اس وقت کوشش کرے آمین کھائے میں جھولی چا کے دعا پہ منگدا اللہ ہر کھینو کر بلا وکھے ویسے سچی گل ہے بڑا امیر ہے او بندہ جڑا بندہ اے جی دعا تے آمین نہیں آدا اچھا میں ایک سوال پوچھدا کیا کربلا جنت ہے جڑے نہیں پہ بول دے بولو نا کربلا جنت ہے تے جڑا بندہ جنت واسطے آمین نہیں آدا اللہ جانے اس دنیا تے لین کے ہیں اللہ صلی اللہ محمد اللہ ہر کینو کربلا وکھے جڑیاں کی سکدیاں انشاءاللہ اس سال مولا دی نگری بن ویکھن جڑے ہو اے مولا اجر دے وے تے مولا پھر بلائے
میں اس زمانے چ دوست نے تواڈے حوالے کرنا چاہنا کتنا کریم ہے پاک بتول دا پاک پتر تمنا موت کی لے کر گیا تھا کربلا بسم اللہ فانا کعبہ نے بسم اللہ بسم اللہ بسم اللہ خبردار اے زمین کعبہ خاموش رہ تن چاہ کے جہنم ساٹ سب تو اعلی زمین کربلا بسم اللہ مالک سلامت رکھے مالک سایہ سلامت رکھے جی اب آتش آدر کریم کتنا پاک بتول دا پاک پتر تمنا موت کی لے کر گیا تھا کربلا تمنا جان دیو نا حسرت آرزو شوق سوال تمنا موت کی لے کر گیا تھا کربلا کریم کتنے کفن حسین نے دے کر کہا کہ جیتے رہو سبحان اللہ سبحان اللہ کفن بسم اللہ کرنا ہے جی زیادہ پڑھیے دو سترہ صلوات مل کے بلند نواز اچھا ماشاءاللہ میرے آخر دے میں جی میں پڑھ دینا جی تمنا موت کی لے کر گیا تھا کربلا کفن حسین نے دے کر کہا کہ جیتے رہو چلو میں ایک سطر اور اضافہ کرنا خاک شفا کی صورت میں گھر میں حسین ہے سر چڑھنا بھائی جڑے ایجوکیٹر ویر بیٹھے جتنے ینگ جنریشن موجود ہیں ایسے ترتے وہ بندہ ضرور بولے گا ماشاء اللہ سارے نمازی بیٹھے ہو ایسے ترتے وہ بندہ ضرور بولے گا جڑا دہاڑ چ زیادہ نہیں ایک دفعہ سجدے گا وے دے اس تو بڑا اشارہ میں کر نہ سکدا خاک شفا کی صورت میں گھر میں حسین ہے میرا غریب خانہ بھی جنت سے کم نہیں آہا آہا سبحان اللہ زندہ و شاد رہو بسم اللہ کرو مالک سلامت رکھے سلوات کی پڑھو جی میں اے لائے کے سلوات ہیں اے اپنی قسمت نو جگاندہ ویکھے کربلا جس نو بھی جاندہ ویکھے بسم اللہ کرو سلامت رو جی زندہ و شاد رو اپنی قسمت نو جگاندا ویکھے کربلا جس نو بھی جاندا ویکھے اپنی قسمت نو جگاندا ویکھے کربلا اپنی قسمت نو جگاندا ویکھے پہلی سطر ہے منیا لو پہلی سطر امام حسین بادشاہ دے ظاہر دا مقام دسنا چاہنا کیا مقام ہے مولا دے ظاہر دا کربلا جس نو بھی جاندا ویکھے آئے اپنی قسمت نو جگاندا ویکھے آئے جس نو بھی جاندا ویکھے آئے ظاہر شفیر دے پیرا تلے عرشیانو پر بھی جاندا ویکھے آئے عرشیانو پر بھی جاندا لبنان امیر سلام مدھو تو بھائی عرشیانو پر بھی جاندا بسم اللہ کرام جی یا علی یا علی مالک سلامت جی یا علی یا علی آباد رو جی الحمدللہ ڈھیر ساری دعوت ہو گئی ڈھیر ساری دعا ہو گئی مطمئن کھڑا ہوں لو جی ستر آ گئی ممبر رسول دے کھڑا ساگیاں دی کچہری کھڑا میں پہلے جملہ کہہ جاتی اوقات وقت نہیں اگر کوئی اوقات وقت ہے تو صرف ہے انہاں دے درد گدا گھر ہونا مامن دیاں دے درد نوکر ہونا میں ڈھیر سارا سفر کر رہے ہیں لو کمالی اللہ جی فکر دے کے جا رہے ہیں اور یقیناً رات مسلح تھے یا بستر تھے میرا لفظ یاد آیا نوکر دے حق جو دعا نکلے گی میں یہ جملہ ساری زندگی میرے بابیوں نے دی توڑے سامنے میرے بابیوں نے آج تہیں فضول بات ممبر تے قدا نہیں کی تھی میں نے بھی ایسی سبق نہیں ملے اور ایسی شعبت نہیں ہونتے بڑے ایسا لفظ بھی آکے جاندے جو میرے پروں میں نہ تھے میں اڑ کے پڑھا
تے میں جڑا جملہ پڑھ رہے ہیں تسی نہ بولے تے میں ذاکری چھڑ دے گا نہ میں کوئی نہیں جے چھڑنی سمجھ آگئی تے کئی آدھے نے بھی جڑا میں شعر پڑھ رہے ہیں ہون نہیں تھے آئندہ سال تک یاد رہے گا قبلہ جی گلے بھی اللہ دی ایک کل کائنات ہون تو چل کے بروز محشر تک کائنات دے وارثاں دی تعریف تعریف کر دی روے رب دی قسم کائنات مک سکدی ہے کائنات دے وارثاں دی تعریف نہیں مک سکدی بسم اللہ کرو دی آئی لی آئی اچھا کئی آدھے نے قبلہ جی ان تے ذاکر آدھے نے میں کہیں دی دل شک نہیں کہیں دی دل آزاری نہیں کر رہا میں ولوی نہیں آندہ ان تے جملہ کیا جاندہ پھر میرے پر ہونا تو میں اڑ کے پڑھا نا میں نہیں پر چاہی دے میرے واسطے ایک کافی جو میں سائیں دے ممبر دے کھڑا الحمدللہ میرے واسطے اے منصب کافی ستر ایسی آگئی ستر تو پہلے میں ایک سوال کرنا چاہنا سوال رب دی قسم ہے ذاکر بن کے نہیں سوال پتر بن کے سادات دے دردن ہو کرو کے بزرگان دے پتر ہو کے ماتمیاں دے پیران دی خاک ہو کے میں سوال کرنا چاہنا الحمدللہ کثیر تعداد ہے بزرگان دی ماتمی ویر بھی ڈھیر سارے بیٹھے نے جتنے ینگ جنریشن موجود ہیں ایڈوکیٹڈ ویر بھی بیٹھے نے سارے دی موجودگی اچ کثیر اجتماع ہے میں ایک سوال کرنا چاہنا شاید میری زندگی تھوڑی میرا علم تھوڑا شاید میرے علم اچ نہ ہوئے بزرگ کافی تشریف فرمائے وہ ضرور اس گل دا جواب دیں گے تساں اج تائیں کئی تاریخ اچ پڑھے ہوئے پاک محمد دی پاک دی کئی بابے دے صحابی نو ہتھ نال کھانا دی توبہ بولو پڑھے لکھے ویر بیٹھے ہیں بزرگ بیٹھے پاک محمد دی پاک دی کہیں بابے دے صحابی نو ہتھ نال کھانا دی تو بولو نہیں مرشد علی بادشاہ دے کہیں نو کر کہیں غلام نو پاک محمد دی پاک دی ہتھ نال کھانا دی تو نہیں اچھا تھوڑا جب بول کے تائید کر دے رہا سو نہیں کہیں ذاکر دے جملوں میں نہیں کہیں عالم دے لفظوں میں نہیں کہیں مجتہد دا فتوہ ہوئے کوئی نہیں اچھا کسے رائٹر لکھے ہوئے کوئی نہیں کون سوال پیدا ہوندہ ہے جڑا بندہ زبان بھی رکھ دائے تے جاندہ جو سائیں دے ذکر اج بولنا عبادت ہے کون سوال پیدا ہوندہ ہے جو اے شرف اے سعادت اے منصب حاصل کہنے ہوئے ستر دوڑے حوالے کرنا چاہنا عرشیانوں پر بچھانا ویکے عرشیانوں پر بچھانا ویکے عرشیانوں پر بچھانا ویکے اے شرف اے سعادت اے منصب حاصل کرو اے عرشیانوں پر بچھاندا ویکھے آئے بس سخی شفیع دے گھوڑے نوں میں چادر زہرا دکھانا سبحان اللہ چند ہو شادر ہو چادر زہرا دکھانا دی آلی آلی حسین شاہ حسین شاہ جی آئی لی آئی لی مہربانی جی ستر اس تو ہی بڑی پڑھنا چاہتا اچھا ستر تو پہلے میں پھر سوال سوال پھر ذاکر بن کے نہیں سوال پھر ستر بن کے بلکل آسان لفظ اس گلدہ جواب او بندہ میں نے ضرور دے گا جس سے دے گھر تھے وفا دے پروردگار دا اللہ میں جڑے بندہ غازی شہن چادر نو کرے غازی شہن چادر آئے سوال صرف ہے جس گھر رچ سارے جواب دے سوال اور جتنے ماتمی بیٹھے ہیں او اس گلدہ جواب سینے دھیات رکھ کے دھینگے جس گھر رچ امام حسن تو امام حسین بادشاہ جیسے جنت دے سرداروں میں لے جتنے کلمہ گو مسلمان بیٹھے ہو سارے اس گلدہ جواب میں نے دیو کیا اس گھر رچ حاشمیاں دا چان سڑوانا سوکھیں آوکھی بات کون ستر توڑے حوالے کرنا چاہنا چادرے سارات کھانا بے رات کھاندا ویکھے آئے چادری زہرا کھاندا ویکھے آئے چادری زہرا کھاندا ویکھے آئے جو نبی دی گود وچ پلدا رہے آئے جو نبی جدا وچ پلدا رہے آئے غازی دا جھولا جھولا نہ ویکھے
غازی دا جھولا جھلانا ویکھے آئے غازی دا جھولا جھلانا ویکھے آئے غازی دا جھولا جھلانا ویکھے آئے مدینے وچ بہشتی لوگ نے سردار سردار راندے نے جنان دے در ملکوت درزی بن کے آندے نے سبحان اللہ جی تواڑے کیا کہے تواڑے کیا کہنے الحمدللہ علی علی سبحان اللہ بسم اللہ جی اللہ دی اس کائنات دو سردار ایک سردار انبیاء ایک سردار ملائکہ سردار انبیاء پاک محمد مصطفیٰ بزرگان دے حصے دی ستر تے بزرگان دے لکھی ہوئی مصلی والے لوگان دے لفظ ایسے لوگان دے نہ لفظ لکھ کے مصلی تے رکھے اتنی دیر تائیں لوگان نوں نہیں دسے جتنی دیر تائیں سائیاں دیاں مہراں نہیں لگیاں اللہ جس کائنات دے دو سردار ایک نبیان دا سردار ایک ملائکہ دا سردار سردار انبیاء دا نام پاک محمد مصطفیٰ سردار ملائکہ سید الملائکہ جناب جبرائیل امین او منڈیا لےو پاک بتول دے پاک پتران دی عزت دساں کیڑی عزت دے مالک نے کیڑی وڈی سرداری دے مالک نے انہاں دوواں سرداراں محمد مہر تے کھڑائے جبرائیل پراں تے کھڑائے آہا آہا سبحان اللہ جی بسم اللہ کرنا اون سردار تواڑے حوالے کرنا چاہنا نبی سجدے درج ہوئے نبی کندے چڑ باندھنے نبی سجدے درج ہوئے نبی بھی کندے چڑ باندھنے محمد نہیں لہا سنگدا اے مرضی نال لاندے نے بس اتنک ساری حاضری دو جملے غریبان دی غریبی تو سنو جیڑے سلے محرومت المسرت اکیلہ آل محمد مریم کربلا علی دی آلیہ دھی دلتھے برکن رومنائے دعا مگدانش اللہ اے اکھیں خون تو سل کے تا قیامت رومن رومن انانو جنہانو نا دھیاں رنیاں نا بینہ رنیاں
مقدر علی دیاں دھیاں دا میرے بابے ایک جملہ دھیان ہائے میرا اتنیاں ٹریاں کمراں جھک گئیاں اتنیاں جاگیاں نگاہیں بک گئیاں اتنیاں رلیاں جو پیکیاں دے گھر بھل گئے پیکے گلیندے زندگی مک گئی تے پیکے بوئے نہ لدھے پیکے کائنات دے مالک دیاں کفن تو سک دیاں ٹر دیاں جڑے سلے تشریف فرما ہو جڑے غریباں دے مکھانی بنایو پردیش میری ماما بہنا میری سہنی مرشدزادیاں بیٹھی ہو سن مشترکہ ماحول ہے سنی شاہ صاحبان بیٹھے ہو سارے مسلمان بیٹھے ہو میں بزرگاں دی موجودگی وچ جملہ کھاں میری گل دی تائید کر سو رب دی قسم ہے دیاں بندے میلیاں تے نہیں لے ویندے دیاں بندے جنازیاں تے لے ویندے دیاں بندے اوتھے لے ویندے جتھوں نبدی نہ ہوے جڑے رات دے اس وقت ہی ہو اس وقت اس وقت چ لوگ اپنے نو نہیں روندے جڑے اس لے دیاں تے بہنا نال لے کے میں دعا پہ دینا اس بی بی نو مکان دیوان آیو جن دے بوئے تے 72 جنازہ ہی تے رومن کہنا دیتا مرحبا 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 اللہ اے قبول کرے علی دیاں دھیاں تھڑے تیرا جن دے بوئے تے 72 جنازہ ہی تے رومن کہنا دیتا جڑی سچے بیرا دی لاش تو اینج ٹریے جویں لگدا ہی کچھ نہ سی اتے میں جملہ کھا اکثر ذاکرین آدن جو علی دیاں دھیاں نو ہک وین دی اجازت ملی ملی او سی لیکن میں ایک سوال کردا اگر ہک وین دی اجازت ملی اے وات ہاتھ اتو چھوڑ کے انج کیوں بدے گئے تیرے مزاج دی بات ہے بڑا امیر ہے او بندہ جڑا بندہ علی دی علی ادھی دی گھر غربت ہے نہیں کر سکتا 36 شہر 72 بازار رول گئیاں علی دیاں دھیاں میں نے سمجھ نہیں آندی اللہ جانے او پردہ دار بازار جو کیویں گزری ہو سی جڑی ماں دا اولا لے کے پیو نال بولیں دی جن دا قد بھراما کوئی نہ ڈٹھو یا جڑے بابے نوا دی آئی اکی رمضان علی دہاڑے جڑی بابے نوا دی آئی بابا جے میں قرآن پڑھنا ہے ود پترا نوا کھو تو دا حجرہ چھوڑے بابا میں بھراما دے سامنے قرآن کدا نہیں اللہ بھلا کرے بھائی علی دی اندھیاں تو علی دے راضی میں بالکل اختصار نہ لکھیا دو وینڈ پڑھنا چاہنا غریبی دے وینڈ پڑھن تو پہلے میں دو دعاوں منگدا کوشش کرے جڑے روویں آیو آمین کھے اے جھولی چا کے سارے ایک دفعہ جھولیاں چیسو سارے جڑے دھیاں تے بہناں لے بیٹھے سارے جھولیاں چیسو میں دعا پیا منگدا اللہ تینوں کربلا وکھائے شالہ او جا ون ویکھیں جتاں پیو گسدا ریا دی ستاں قدماں تے دہ دی رہی مرحبا مرحبا روندیاں اکھی نال آمین آکھی کرو دعاواں قبول ہوندیاں اللہ تینوں او جا ون وکھائے جتاں پیو گسدا ریا دی ستاں قدماں تے دہ دی رہی بہن 70 قدم تے قرآن چا کیا دی اے نمار میرا اکبر ماریا گیا ہائے میرا اللہ ہائے میرا اللہ آدھی اے نمار میرے مان مک گئے میرا برکہ لہ گئے میرا عباس مارا گئے پہلی دعا منگی اللہ تینو کربلا وکھائے دو جی دعا پہ منگدا اللہ تینو مدینہ وکھائے شالہ او جا ون وکھیں جندہ اپنا مدینہ ہائی اس سے محمد دی دھی دی قبر تے چادر کوئی نہیں ہائے میرا اللہ ہائے میرا اللہ اللہ تینو مدینہ وکھائے جڑا بندہ دھیاں بھی رکھ دے دھیاں دے پیو بیٹھے ہو بہنا دے بھرا بیٹھے ہو کوشش کرے تریجی دعا منگدا کلمہ پڑھنا لے بیٹھے ہو آمین کھائے تریجی دعا پہ منگدا اللہ تینو شام وکھائے ہائے میرا اللہ اللہ تینو شام وکھائے شالہ او جا ونج ویکھیں جتھاں بہے بہے کے ٹر دی رہی علی دی دی جڑی کئی کئی لے بھرا دے سر علی سانگ دے پاس ویکھیا دی آئی پڑھنا قرآن اکبر دا بابا پڑھنا قرآن اکبر دا بابا شالہ میرا پردہ بچا میں اتھوں غریب نے جملہ کھا جڑی ہے کر سکتے ہو جڑی مکھانی جتھے ہک لہذا نہیں کھاڑ سنگدہ
الامان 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 بسم الله کر جتھے ایک لالا نہیں کھاڑ سنگدا تے کوئی غیرت مند انسان او جا میں پڑھ دا جڑا بندہ ہن تائیں نہیں رہ سکیا کوئی شام دا دوار بیٹھا ہوئے کوئی تو بیٹھا ہوئے کوئی شام دا دوار بیٹھا ہوئے جڑے شام دا دوار بیٹھا ہوئے میری گل دی گواہی رہ سو بازار حمیدیہ او جا جس جا تے سلطان صلاح الدین ایوبی دی پتھر دی تصویر اس جا تو چل کے دروازہ ساتھ ساتھ اللہ گواہ اے مرد پنج منٹ لگ دے پنج دات سات منٹ لگ دے جڑے دھیاں لے بچیو اس جا تے علی دیاں دھیاں دلائے دیارے کھڑیاں رہی ہیں مرحبا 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 قبلہ نکن صاحب تکہ سوال کیتے ہیں اے قبلہ اتنی دیر کیوں لگی ہے نکن صاحب رو کیا دیا اگلے رانا اندینے پچھلے کھلوانا مرحبا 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 جتے اکلا رانا نہیں کھاڑ سنگلا تے کوئی غیرہ کمان انسان ہے او شام دا بازار اور تمکان دیا چھتا دے سوار پتھرہ نال چھولیاں بریاں ایک بینو آدیاں پتھر مارو جن ڈران دا نہیں آدھا ہوا باغی دی بے آئے میرا اللہ آئے میرا اللہ جن ڈران دا نہیں آدھا ہوا باغی دی بے لوگ پتھر پمرین دے پتھران دی بارش پیون دی ہے اگ دی بارش پیون دی ہے لوگ گرم پانی پر سجین دے باولا اور جو پھیڑ اتو موزن اکھا اللہ اکبر اللہ اکبر دی صدایو جے مجھ بیچے ہو جنہ گھر تین روڑے اللہ اکبر دی صدای پتھران دی بارش رک گئی آگ دی بارش رک گئی گرم پانی دی بارش رک گئی بازار چرس کھوڑو اے ایو منظر چھے علی دی آلیا تھی اگال قدم چاک سجاد گلا کھڑی اے بی بی آدھے سجاد اپنے زمان دالی اے سجاد دستار امام دوارے سے سجاد ماں سوال کریں گی
گئی ہے سیدہ دے ماں کے آنکھنا چانی ہے رنی ہے میری سین رو رو کبھی بھی آدھے سجاد پتھران دی بارش کیوں رک گئی ہے آگ دی بارش کیوں رک گئی ہے جنہیں میں بھی بچے ہو پتھران دی بارش کیوں رک گئی ہے بازار چراش کیوں چھوڑو ہے سیدہ دے ماں موزن لانا کیے ہیں اماں نماز وقتے ہیں لوگ نماز پڑھن پڑھن مرحبا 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 تیرے ماتمیوں اماں نماز وقتے ہیں لوگ نماز پڑھن پڑھن دین رنی علی دی دی پتر دگل جو پائی پائیس رو رو کے آدھی ہے وہ تے کو سمیں جکے ہو جات زمانے دی تے پائیاں پوچھ دی پتر سجا دے لاغ نماز کیوں پڑھنے وہ تیجے پیوں دے قتال یا حسین نجبہ مادانے بی بی آدھیا میں قرآن چاکے آدھی نہیں ہے الہی ذکر اذان قبول اور منظور فرما الہی بانیاں دا خرچ خرجات اپنی بارگاہ قبول اور منظور بسم اللہ ماتم حسین یا حسین